سورۃ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بسم الله الرحمن الرحيم۔ مالک، مومنین دا ٹریا اپݨی دربار وچ قبول فرما۔ آمین۔ بابا سارے آکھو۔ میݙا اللہ، جتنا بیمار ہن، اوں بیمار دا واسطے ای جیڑھا پھوپھی دے برقعے کوں پاݨی نہیں رت روندا رہے۔ جتنا مومن تکلیف نال ہن، تکلیفاں دور فرما۔ میرا مالک، بزرگ ہن، دعا ذمے لئی نے، انہاں دی والدہ بیمار ہے۔ اوں سئیݨ دا واسطے ای جئیں سئیݨ دے کناں اچ رت اڄ تک رکی نہیں۔ مہربانی فرما، انہاں دی والدہ بیمار ہے، صحت عطا فرما۔ بالخصوص بانی عشرہ خان صاحب، میرا بھائی شکیل، بھائی صداقت، انہاں کوں خزانہ غیب وچ رزق وسیع عطا فرما۔ انہاں دے ٻچیاں دی زندگی دراز فرما۔ میرا مالک، امام حسین دے آخری سجدے دا واسطے جتنا مومن حصہ رلیندن، میری سئیݨ دے صدقے انہاں کوں اتنا رزق ݙے، کہیں کمینے دے محتاج نہ تھی۔ بالخصوص دعا ذمے لڳی ہے حاجی الطاف حسین بھٹی صاحب، میرا مالک، بالخصوص اکرم بلوچ صاحب، بے اولاد ہے، اولاد نرینہ عطا فرما۔ حاجی الطاف حسین بھٹی صاحب کوں خزانہ غیب وچ رزق وسیع عطا فرما۔ میرا مالک، اے نوجوان ماتمی جتھاں جتھاں ہی پرسہ پڑھدن، حسین بادشاہ دے سوہݨے پتر علی اکبر دا واسطے ای انہاں دی زندگی دراز فرما۔ امام حسین دے ذاکرین جتھاں جتھاں ڈیوٹی ݙیندے پئن، انہاں دی آپ حفاظت فرما۔ بے گناہ قیدیاں کوں رہا فرما۔ امام زمانہ دا جلد ظہور فرما۔ مولا دی زیارت دے قابل بݨا۔ مولا دے نوکراں شمار فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ گرمی بے شک ہے، اے پچھلے بزرگ چلو ٻیٹھے رہون، نوجوان بھائی، مولا تیݙی زندگی کرے، اتھاں اڳوں آ ونڄو، مجلس دا ماحول بݨ ویسی۔ ہک ہک قدم اڳاں ونڄو، نذر اللہ نیاز حسین۔ نعرہ تکبیر۔ ڈھیر سارے جمع ہو۔ جیویں خالق حقیقی دا نام بلند ہے، باجماعت نام چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ہک وی نعرۂ رسالت۔ سب ٻولو نعرۂ حیدری۔ توڑ تک گونج آوے نعرے دی حیدری۔ صلوات باجماعت پڑھو، اللہم۔ میں کل ہی اپیل کیتی ہے، غریب آستانہ ہے۔ مولا امام حسین تہاکوں اپݨے خزانے چوں اتنا رزق ݙیوے جو کہیں دے محتاج نہ تھیوو۔ جتنا پڑھدے ہو حسب توفیق امام حسین دے لنگر اچ حصہ رلاؤ۔ اے احسان کہیں تے نہیں ہوندا، چاچا نذیر۔ ہمت ہے۔ میں ہمت کیا آکھاں، جیکوں آل محمد مہر لاون تݙاں پوڑی وچھدی۔ فوجی صاحب، ارباں پتی، کروڑاں پتی تہاݙے نظراں اچ ہن پئے، ݙٹھے ہوئے وے۔ مہر نہیں تاں زواری تے نہیں ونڄ سڳدے۔ تے زواری تے او ڳیا کھڑا ہوندے قبلہ، جیڑھا سارا ݙینہہ پٹھے کپیندے۔ او نیتاں ڄاݨدن جیکوں چݨ گھنن۔ اے حق ہے بابا، ایں آستانے تے تہاݙا تعاون ہے، ذکر تھیندا پئے، تھیندا رہسی تا قیامت تک۔ شالا اے گھر آباد تے شاد رہوے۔ مومناں دے گھر بابا وسدے رہو، مومن۔ ہو ڳئے بابا۔ ہکا صلوات پڑھو، میں نوکری شروع کراں۔ اللہم۔ اگر اے اچی پڑھی ہوے تاں وت ہک جھکی چا پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہی توں میݙا امام، مومن تے منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات پڑھو بآواز بلند۔ سید الثقلين، شامس المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم محمد۔ صلوات۔ صلوات احسان سمجھ کے نہ پڑھو، ثواب سمجھ کے پڑھو۔ الضارب بالسيفين، الطاعن بالرمحين، ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين۔ ولد سبطین۔ الحسن والحسین، نعرۂ حیدری، مشکل کشا علی۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث أبيها سيدة نساء العالمين۔ سائیں دی عظمت تے صلوات۔ پڑھدا پیاں ڳل لا کے بھیݨ نماݨی کوں، ڳل لا کے بھیݨ نماݨی کوں۔ خون دی قلم دا لکھا ہویا بند ہے۔ جیو سید، تہاکوں رنگ ہووے۔ اگر اے سمجھ آ ڳیو تاں قبر تک رووݨ دا سماں نہیں۔ پڑھدا پیاں ڳل لا کے بھیݨ نماݨی کوں، رڄ رنے سردار عرب دا۔ جی۔ پڑھدا پیاں ڳل لا کے بھیݨ نماݨی کوں، رڄ رنے سردار عرب دا۔ تیکوں آہدا ہم بھائیوال نہ بݨ، پوسی ݙیوݨا حصہ ادھ دا۔ جنہیں کوں سمجھ آئی ہے او رنن۔ حسین بادشاہ قبلہ آکھا کیا اس، اساں روندے کیوں ہیں؟ غریب آہدے میں مقتل وچوں چا گھن آیاں، اتے زخمی لاشہ سب دا، ہݨ پا برقعہ ڄل نال میݙے، تیݙا چھوٹا پتر نہیں۔ نہ سید، نہ سید۔ میں نوکر ہاں سیداں دا۔ غریب آہدے میں مقتل وچوں چا گھن آیاں، اتے زخمی لاشہ سب دا، ہݨ پا برقعہ ڄل نال میݙے، تیݙا چھوٹا پتر نہیں۔ میں ابا، میں سید نہ، میں سیداں دا غلام ہاں۔ اچھا، غلام ہے۔ شبیر دا پتر ٻہوں پیارے آلی بھیݨ کوں جوڑی پلنگ۔ سید، چاہ اوہا جلدی ہے جتھاں بھا ٻلدی ہے۔ سید آہدے میں مقتل وچوں چا گھن آیاں تے بادشاہ سب دا۔ بھیݨ کوں کھڑا تے ہݨ پا برقع، ڄل نال میݙے، تیݙا چھوٹا پتر نہیں۔ مصائب دا ایں توں وݙا لفظ ہی نہیں۔ رووݨ آلے سمجھ ڳئے ہوسو، قدیمی عزاداراں چ پیا پڑھداں، پتہ لڳ ڳیا ہوسی جو کیا پڑھݨا چاہنداں۔ میݙے بھائی میکوں حکم ݙتا ہے، شکیل، میݙا ویر، اوں جوڑی دی شہادت پڑھ۔ 6 محرم ہے، میکوں یقین ہے، جنہاں دے میں ݙکھ پیا پڑھداں، ٻیا کوئی رووے نہ رووے، جیڑھا اندروں انسان ہے، او روسی۔ میں اوں شہزادیاں دے ݙکھ پڑھݨا چاہنداں، جیکوں ماء ہی نہیں رنی۔ تساں عزاداراں رووݨے۔ جوانی ماݨے، شالا پیو ماء کوں نصیب ہوویں۔ تیݙی لڑھدی ہنج دی قسم، حکم ہے جو ایویں رووو جیویں جوان دے میت تے ٻڈھڑی ماء روندی ہے۔ کیا پیو کونی روندا؟ کوئی صاحب روندے نا؟ بھیݨ، تساں میݙو ݙیکھو نیاز حسین، میں تہاݙو ثواب سمجھ کے ݙیہداں۔ میں تہاݙی خاطر ایݙا دور دا سفر کر کے آ کے پڑھداں، جو میں پڑھدا او کجھ ہاں، تے میں اتنا پڑھاں جو تساں تھکو نہیں، تہاݙی اکھ دا وضو تھیندا رہے۔ میں گھنٹے دا مضمون ہوندے، میں موتی موتی لفظ چݨ کے تہاݙی جھولی اچ پینداں، جو میݙی کوشش ہوندی ہے جو ایݙی گرمی اچ تھکو ہی نہیں، اکھ دا وضو وی تھیندا رہوے۔ ہنج آل محمد کول اوہا پنی کر جیڑھی قبر اچ کمے آوے۔ حکم ہے بھائی جان، اونویں روو جیویں جوان دے میت تے ٻڈھڑی ماء روندی۔ چاچا تیݙے ٻچڑاں دی زندگی ہووے۔ کیا پیو کونی روندا؟ بھیݨ، درجات بلند ہوون بابے ہوݨاں دے۔ او ایویں پڑھدے رہندے ہن، بھیݨ کوں کوئی رووݨ ݙیوے تاں بھیݨ دی قبر ہی روندی ہے۔ سݨدا میں پڑھدا ہاں۔ بھیݨ کوں کوئی رووݨ ݙیوے، میں ݙیہدا کھڑاں۔ الحمدللہ، اڄ 6 محرم ہے، اڄ دے ݙینہہ دے صدقے جیڑھے روندے ٻیٹھے ہو نا، سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ݙے۔ بھیݨ کوں کوئی رووݨ ݙیوے، قبر روندی ہے۔ اللہ نہ کرے کہیں ماء دا پتر پردیس ہووے نا، منیر بھرا، کہیں ماء دا، تے عید آ ونڄے، جوانی ماݨے، ماء فون کر کے آہدی ہے، واللہ عید آ ڳئی۔ پتر، واللہ جیندے دی ڳل پیا کرداں۔ واللہ تیݙے بغیر میکوں عید چنڳی نہیں لڳدی۔ موت حق ہے۔ او گھر نہیں۔ سجاد چوک آلے، جتھوں جتھوں ٹر کے آئے ہو، او گھر نہیں جیکوں موت نہ روایا ہو۔ بھائی جان، کہیں ماء دے 10 پتر ہوون، 10، موت حق ہے، اللہ نہ کرے، ہک ہی دنیا توں ٹر ونڄے تے نو بقایا ہوون تاں ماء نو دو چہرے دو نہیں ݙیہدی۔ پیار بار بار ہمسائیں کوں، بیبیاں کوں، نال آلیاں کوں ݙسیندی ہے، میکوں ٻہوں زیادہ پیار ݙسیندی ہے، فطرت ہے نا۔ تے عید آوے، نو پتر سامݨے کھڑے ہوون، ماء پتراں دو نہیں ݙیہدی، اوں دو ویندی ہے جیندی قبر ہے۔ پتر دی قبر دو ݙیکھ کے ونڄ کے روندی ہے۔ تے رو کے آہدی ہے، میݙا لال، کیویں کرن او ماواں عیداں جیندے تیں جے لال ٹر ونڄن۔ میکوں کوئی عیداں چنڳیاں لڳدن تیݙے بغیر؟ حکم ہوندے ڈاکٹر، کہیں ماء دا پتر مرے تاں حکم ہے ماء کوں رواؤ۔ ماء نہ روندی پئی ہووے، ڈاکٹر آہدن جبراً رواؤ، جو متاں ایندا جگر پھٹ ونڄے۔ ایں لفظ دی خاطر میں محنت کر کے لفظ آکھݨا چاہنداں۔ بس دو ویݨ سݨو۔ گرمی ہے۔ اور رووݨ والے جبراً ڈاکٹر آہدے رواؤ، متاں جگر پھٹ ونڄے۔ ماء روندی ہے، نہ رووے، ڈاکٹر آہدے متاں ماء ایندے توں پہلے مر ونڄے، متاں ماء پتر دا رلے جنازہ نہ نکلے۔ ہݨ دید کر کربلا، ہا سجاد چونک آلا، حسین بادشاہ ایویں شہزادے کوں چائے تے رو کے فرمائے، بھیݨ رو۔ آہدی حسین کہیں رووݨ ݙتا تاں نویکلی تیکوں روساں۔ ہوں ہے کرنا جیویں علی دی دھی چاہندی ہے۔ میکوں یقین ہے عزادارو، میݙے کول مخلص مجمع آندے، مخلص لوگ آندے۔ جیڑھا چپ کر کے رووے نا، او سمجھ کے روندے۔ ایویں تے نذیر خان، اے جیڑھا اتھوں ٻیٹھا روندا ہووے، اٹھ ہی نہیں سڳدا، نہیں اٹھی سڳدا۔ عقیدے نال ٻیٹھا روندا ہوندے نا، جو جگر اچ سٹ لڳدی ہے تے ہنج آندی ہے۔ ماشاءاللہ، میݙے سامݨے سارا مخلص مجمع ہے۔ سید آہدے بھیݨ رو۔ آہدی حسین نہ روندی۔ پر میں نے اکبر کوں چا آیاں، رنی، انہاں کوں کیوں نہ روندی؟ بی بی آہدے حسین، جی بھیݨ، انہاں کوں نہ روندی۔ کیوں نہ روندی؟ بی بی آہدے تیکوں تاں پتہ ہے جݙاں تیاری تھئی ہئی نا، تے میں ݙو چولے چاتے ہن۔ تے میکوں چاچے ڄایا آکھوس، چاچے ڄائی چئی ویندی، لیکن ݙوہاں پتراں کوں نال گھدی ونڄ۔ تے میکوں چاچے ڄایا رو کے آکھوس، تیݙا بھرا دین توں ݙیسی قربانی۔ اے جیڑھا وݙا پتر ہئی میݙے ناں ڳݨاویں، تے چھوٹا پتر بے اولاد بھیݨ کوں ݙیویں، تیݙا اکبر ہے جیندی ݙاڑھی لہہ پئی ہے۔ بی بی آہدی حسین، تیکوں تاں پتہ ہے نا، اے میݙے ݙوہیں ٻچڑے ہن، اکبر دا صدقہ۔ تے حسین، میں ہاں علی دی دھی، جیڑھا صدقہ ہووے، اوکوں یاد کر کے روئیندا نہیں۔ سݨدے ہو، مٹی تے رووݨ والا عزادار، میں تہاݙی خاطر ہی پڑھدا کھڑاں۔ میکوں احساس تھیندا پیا، میں ݙیہدا پیاں، ہر کہیں دا وضو عاقد تھیندا پئے، روندے ٻیٹھن، گرمی ہے۔ شالا کہیں کمینے تے محتاج نہ تھیوو۔ پتر کوں کنڈا لڳ پووے نا، کنڈا، سمجھا کے پڑھدا کھڑاں۔ ماء روندی ہے، پیار کریندی ہے۔ تے میں تاں انہاں شہزاداں دے ݙکھ پیا پڑھداں۔ او تے ماء ہے، پتر زخمی ہن۔ تے رو کے آہدی، حسین، انہاں دی خیر ہے، توں نہ رو۔ تساں رووݨے۔ میݙی سیݨ دے وݙے پتر دی 10 سال دی عمر ہے، چھوٹا 8 یا 8.5 سال دا ہے۔ درجات بلند ہون، بابے ہوݨاں تاں ایویں پڑھدے ہوندے ہن۔ چھوٹا لنگھ ڳئے، وݙا پتر ماء کوں، میں پہلے فطرت دی ڳل کراں، اے لفظ سمجھیں۔ کچھی آلیو، 3 گھنٹہ واسطے پتر سکول پیا ویندا ہووے، صداقت بھیا، 3 گھنٹہ واسطے ماء اینوں چمدی ہے، اینوں بوسہ ݙیندی ہے، چمدی ہے نا۔ وت ٻچے دے والد کوں، اپݨے سرتاج کوں آہدی ہے، ہک ونڄ پچا آ، لیکن ایندے استاد کوں آکھیں میݙے پتر کوں مریسی نہیں۔ ماء پر تاں ݙیندی ہے۔ ہݨ لفظ آکھاں، پر لفظاں دے جیڑھے خریدار ٻیٹھے ہو، چھوٹا پتر، چاچا جی، میݙی سئیݨ دا لنگھ ڳئے۔ وݙا چہرہ ودھا کے آہدے، اماں، چم گھن، وت متاں اے جا چمݨ دے قابل نہ رہوے۔ ہݨ ہے کیتی وی۔ میں نہ پہلا لفظ آکھاں، ماء پتر کوں پیار کریندی ہے تے اڄ ایندے استاد کوں آکھیں، میݙے پتر کوں مریسی نہیں۔ چمدی ہے، کھاݨا رکھ چھوڑیندی ہے بستے اچ، بھڄیندی ہے۔ وݙا پتر آہدے، اماں، چم گھن، وت متاں اے جا چمݨ دے قابل نہ رہوے۔ بی بی آہدے، میݙا لال، چمساں، لیکن حالے نہیں۔ میݙا وعدہ ہے، میں شام اچ ول کے تہاݙے قبراں دی مٹی چا کے چمساں۔ لیکن اے میݙی ڳالھ سݨو، تہاکوں نہیں پتہ، میں انہاں لباں نال حسین کوں چمدی ہاں۔ تہاکوں نہیں پتہ، میݙا لال، انہاں لباں نال میں نانے دی شبیہ سمجھ کے اکبر کوں چمدی ہاں۔ پہلے میݙے چند شرطاں ہن۔ ہݨ ویݨ سݨو۔ اماں حکم۔ شہزادے آہدن، اماں حکم۔ بی بی آہدی ہے، میݙی پہلی شرط ہے، تساں اکبر دی جگیر دے اندروں نہیں لہݨا۔ متاں کوئی اے آکھے، ادھ ݙے کے ٻچڑے سمائس۔ اماں نہ لہسوں۔ توں آکھیں تاں اساں نجف دے ٻاہر ونڄ لہوں۔ ہݨ میں ݙیہدا آنداں، محرم دے ایام ہن بھائی جان۔ جا جا سبیلاں ہن، سمجھا کے پڑھی ونڄاں۔ بھیا، جا جا سبیلاں ہن۔ ہر کوئی آہدے ٹھنڈا پاݨی پیوو۔ او میں قربان تھی پوواں، کربلا اچ ݙاہویں دی رات تس دی وجہ توں بھائی جان، جیندا منہ بند تھی ویا، کھلدا نہیں۔ ہائے کر کے رووݨ آلے، ماء ݙوجھی شرط ایݙی اوکھی رکھی۔ بی بی آہدی، میݙا لال، میکوں کوئی نہ آکھ ݙسے، دکھیا دے ٻچڑے پاݨی دو ݙیہدے رہن۔ بی بی آہدی، پاݨی دو نہ ݙکھایو، میݙی کھیر دی شکایت نہ کرائے۔ سارے رلو نا جی۔ بی بی آہدی ہے، ٻچڑے او، میکوں پتہ ہے تساں تسے ٻہوں ہو۔ میکوں اے کوئی نہ آکھ ݙساوے جو تیݙے ٻچڑے پاݨی دو ݙیہدے رہن۔ اماں، اساں سچیسوں وی نہیں۔ اماں، اساں تصور ہی نہ کریسوں۔ جنہیں کوں سمجھ آندی پئی، او روندے پئے۔ بی بی آہدی ہے، میݙا لال، میݙی تریجھی شرط۔ اماں حکم۔ بی بی آہدی ہے، میݙا ٻچڑا، میدان پئے ویندے ہو، جنگ کریسو، جیڑھے ویلے تساں زین چھوڑݨی، ہک پاسوں میݙا نانا محمد آسی، ݙوجھے پاسوں تہاݙا نانا علی آسی۔ بی بی آہدی ہے، ایویں نہ آسیں، ہتھیں پاݨی دے جام چائے ہوئے ہوسن۔ تہاکوں آکھسن پاݨی پیوو، تساں کائے نہ پیندے، اڄاں اصغر ای تسا ہے، کائے نہ پیندے، اڄاں ساݙا ماما حسین تسا ہے۔ وسدے رہو، سوہݨے ٻیٹھے سݨدے ہو، او مخلص عزادارو، میں دعا منگداں، آمین سارے آکھائے، اپݨے واسطے ہی منگ گھنو۔ دعا منگی کرو رووݨ آلے، شالا کوئی ماء پتر دے اڳوں ہتھ نہ بنے۔ علی دی علی دھی ایویں ہتھ بنیس۔ وݙا شہزادہ آہدے، اماں حکم کر، ہتھ نہ بن۔ بی بی آہدی ہے، میݙا ٻچڑا، ایں واسطے بندی آں جو تہاکوں تاں پتہ ہے، میݙا بھرا لاشاں چا کے تھک پئے۔ بی بی آہدی ہے، جتھاں لوے چپ کر کے سم پوائے۔ بی بی آہدی ہے، نہ کائے، ماما ساݙی مدد کوں آ۔ وسدے رہو، حوصلے نال۔ اماں نعش تیار کرائس، جنگی لباس، تلوار ہتھ اچ۔ بابا جی، امام چا کے سوار کیتے، انہاں جنگ کیتی۔ بھائی جان، میکوں منبر دی قسم ہے، انہاں دی سواری 150 بندہ اپݨے سنبھاں نال مارس۔ اے جنگ شہزاداں دی، جنگ ودے کریندے ہن۔ یا چھوٹا وݙے دو ݙیکھ کے آہدے، کتھوں پئے لنگھدے ہیں؟ وݙا آہدے، اکبر دی جگیر دا ٻنا مک ڳیا ہے۔ سید آہدے، امڑی کوں سلام ݙیویں، میں لہندا پیاں۔ ہݨ ہے کیتی وی۔ آہدے، امڑی کوں سلام ݙیویں، میں لہندا پیاں۔ سوکھے تاں نہیں لتھے۔ عمر سعد کمینے میݙی سائݨ دی جوڑی کوں ایویں چائس نیزے دی چونج تے جیویں سوئی تے پھل آندے۔ سجاد چوک آلے، ایݙوں بھݨیجے لتھے نے، اوݙوں ماما اٹھائے۔ بی بی آہدی ہے، کینویں نے؟ سید آہدے، بھیݨ تیݙی نسل مک ڳئی ہے۔ او جیڑھے ماتمی ٻیٹھے ہو، میݙی سئیݨ بھرا دو ݙیکھ کے آہدی، اڳے لاشاں چا چا تھک پیاں، ہݨ پتر میݙے نہ چا توں جتھ لہہ ڳئے ہن۔ جی۔ چھوڑ ونڄاں تاں مجلس ہو ڳئی۔ ماتم والا ویݨ سݨو، منبر پیا چھڑینا۔ بی بی آہدی، اڳے لاشاں چا چا تھک پیاں، ہݨ پتر میݙے نہ چا توں جتھ لہہ ڳئین۔ سم پاسن احسان بھیݨ۔ بھیݨ آکھے تھک پیا ہوسیں۔ اے بھیݨ آکھے، او بھرا ہا صابراں دا سلطان۔ بھائی جان، بھیݨ دو ݙٹھس۔ غریب رو کے آہدے، ہݨ روک نہیں رسدا بھیݨ میݙی۔ ہتھ رکھ چھوڑے سر تے جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ ہݨ روک نہیں رسدا بھیݨ میݙی، چا ویر دا قرض لہاویں آ۔ کیڑھا قرض؟ حسین آہدے تیݙے اکبر کوں میں چایا ہے، او میݙے عون کوں آݨ چواویں۔ ایہے لفظ ہن جیڑھے میں پڑھ چھوڑیم۔ اوکھا اوکھا بھݨیجے کول ڳئے، بھݨیجے میݙا سلام۔ ماما علیک السلام۔ ماما جیڑھے ویلے ساݙی امڑی کول ونڄیں، ساݙا پیغام ݙیویں۔ کیڑھا پیغام؟ آہدن ماما ساݙی ماء کوں آکھیں پتر پئے آہدے ہائنی۔ او تیݙے پتر دے شہر اچ نئیں سمدے، توڑیں اتنی منت تاں لیسی چا، ساکوں صدقہ سمجھ کے اکبر دا، ماء کھیر دا حق بخشیسی چا، بے وارثاں وانگوں اے ماما، ساکوں ہک ٻئے کول سما۔ او بے وارثاں وانگوں اے ماں۔ میݙا ویر، جیڑھے ماتمی ٻیٹھے ہو، سر دا پرسہ پڑھ چھوڑے۔ چاچا جی، ہک کوں چائے آ کے سمائس۔ پہلے آکھم، اللہ دی کائنات اچ پہلی ماں ہے، شکیل بھرا، جیڑھی پتر کوں نہیں روندی۔ بھرا دیاں ہنجوں پونجھ کے آہدے، حسین توڑیں توں نہ رو، میݙی نبھ ویسی۔ سید آہدے، بھیݨ روندی کیوں نہیں؟ آہدی ہے، حسین اللہ دے ناں تے ݙسا، بھیڄی جوڑی ہئی، ہک چائیں ٻیا کتھاں سمائیں، ایہو آخری ویݨ۔ حسین بادشاہ بھیݨ دو ݙٹھے تے رو کے فرمیندن، نہ روا، او جیڑھا چاوݨ دے قابل ہائی، اوکوں چا کے ہاں نال لایا۔ میݙے عون تے گھوڑے بھڄ ڳئے ہن، اوکوں توں ہمشیر سمایا، ایکوں کول سمیندا کربل۔ ماتم حسین۔